Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. Sumal جي ڪري غزل به ٽارگيٽ ٿي آهي. ٻنهين جو ناحق قتل ٿيو آهي. الله جي گهر ۾ دير آهي انڌير ناهي. هڪ ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي ته اهو سڀ ڪجهه ائين اچانڪ ڪيئن ٿي ويو؟ منهنجي خيال ۾ سومل جو والد نٿو چاهي ته معاملي کي اڳتي کڻجي. جهانگير هڪ طاقتور ماڻهو آهي ۽ هو انتهائي غريب. هو هن سان ڪيئن مهاڳو اٽڪائي ٿا سگهن؟ سڀاڻي منجهند جي ماني تي ڪجهه مهمان ايندا. ارشيلا کي ڏسڻ پيا اچن. I am sorry ماما. مون توهان کي پهرين به چيو هيو. مان اڃا شادي جي لاء تيار ناهيان. پاڇن پويان هلان ٿي مان. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.